ہاں۔ تے میں مرشد ویکھ نہ رڄاں ہو۔ لوں لوں دے وچ لکھ لکھ چشمے، ہک کھولاں تے ہک کجاں ہو۔ اتنا ݙٹھیاں صبر نہ آوے۔ ہاں۔ تے میں ہور کتے ول بھڄاں ہو۔ ہاں۔ ہو مرشد دا دیدار ٻہوں، سانوں لکھ کروڑاں حجاں ہو۔ واہ واہ۔ نہ میں جوڳی نہ میں جگنم۔ واہ۔ نہ میں چلہ کمایا ہو۔ واہ۔ نہ ہی بھڄ مسیتیں وڑیاں، نہ تسبیح کھڑکایا ہو۔ واہ واہ۔ گنگا تیرتھ تے مول نہ ملیا، مارے پینڈھے بے حساب ہو۔ ہو جدوں مرشد پھڑیا ٻاہوں، مکے سب عذاب ہو۔ واہ واہ صنم سئیاں، صوفیانہ کلام ہے بابا۔ ہک ݙینہہ مرشد میکوں آکھیا تاں چھوڑ خلق دی یاری۔ ہاں۔ ہک نام اللہ دا یاد رکھیں، ٻیا ݙوہیں جہان وساریں۔ واہ واہ۔ جو دم جیویں ایں دنیا تے نال کوئی گزاریں۔ سچل باجھوں عشق اللہ دے، او ٻئی سب کوڑی کاری۔ واہ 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 واہ۔ یا اللہ۔ قادر قلندر مست۔ ہو اللہ اللہ کا مزہ مرشد کے میخانے میں ہے۔ اللہ۔